با اخبار مهم امروز 24 اپریل من شعله گلخوجه شما را همراهی میکنم. روز بخیر. در ابتدا سرخط مطالب برنامه. اولین پیامدهای تحریم امریکا نسبت روسیه در تاجیکستان احساس می شود. دلار کمیاب شد، قرب روبل روسی پایین آمد. 156 57 بود، حالا باشد 140 42 پایان خمیده است. این البته برای ضرر دانشجویان است، ضرر مردم است. 10 کشته و 15 زخمی. راننده ماشین در کانادا انبوی پیاده‌گردان را پخش کرد. تحقیقات درباره عامل این حمله آغاز شده است. و زندگی شکلادی یک مهاجرزن تاجیک در مسکو روی آینده نادره را طعم این شیرینی در خردسالی معین کرده است. من از شکلات قصر ساختم. دوتار به اندازه یک دوتار اصلی، گل و بسیار چیزهای دیگر. یک دوست دیجی سمش برای او دستگاه خاص برای دیجی ها فرمایش داده بود. و شروع میکنیم از آن که یک هفته به این سو دلار در تاجیکستان کمیاب شده است. برخی از تاجران سرگردان میگویند مراجعت آنها برای خریداری دلار از بانک‌های کشور بی‌نتیجه بوده است. کمچین شدن دلار در بازار ارز تاجیکستان به افت با شدت قرب روبل روسی راست آمد. شادمان یتیم درباره تاثیر افت و خیز اسعار خارجی به کار و زندگی مردم در تاجیکستان گزارش می‌دهد. چند پیش کورس روسی 156 57 بود، حالا باشد 140 42 پایان خمیده است. این البته برای ضرر دانشجویان است، ضرر مردم است. پست و بلند شدن قرب روبل روسی به تحصیل و زندگی هلال‌الدین تاثیر دارد. امروز برایش 1000 روبل روسی فرستادند و از بانک 142 سامانی گرفت. این مبلغ برای 2 هفته زندگی است. میگوید در برابر پست شدن ارزش روبل قرب دلار بالا رفته و نرخ‌ها قیمت شدند. چیزی که برنو هم در برابر هلال‌الدین از آن ضرر می‌بیند. برای اهالی باشه خیلی ضرره، برای چی که پیشتر که 1000 روی میکنه 150 سومن اگه حاضی باشه 142 سومن خیلی همون 8 سومن که باشه باید جو بوده فایده میکنه. در چند روز اخیر قرب روبل روسی پایین رفت ولی دلار برعکس قیمت شد. روز 23 اپریل 1000 روبل روسی در بانک ها 143 سومانی و 100 دلار 888 سومانی عوض می شد. مشکل دیگری که کارافتاده ها را ناراحت کرده است با پول ملی گرفتن مبلغ انتقال یافته است. ساکنان بعضا در بانک ها پول انتقال یافته را به خاطر آنکه با اسعار خارجی گیرند تا بلند شدن قرب آن نگه می دارند. ممکن همیشه روز دیگر کورس خیزه و زیادتر معدت پست و بلند شدن اسعار خارجی در برابر پول ملی و ضرر دیدن ساکنان مشکل یگانه نیست. کمچین شدن دلار و روبل هم در این شب و روز ده ها کارافتاده را آواره کرده است. ساکنان میگویند در بانک ها برایشان دلار نمیدهند. کارشناسان سبب چنین شکل گرفتن بازار اسعار را به تحریم های امریکا نسبت روسیه ربط میدهند که قرب روبل به شدت پایین آمد. اقتصادشناسان میگویند دلار هم که اساساً توسط روسیه وارد بازار تاجیکستان می شود در پی به قرب شوی روبل قیمت و کمچین شده است. شادمان یتیم، آزادی دوشنبه. در ضمن در نیم سال اخیر وضع بازار ارز تاجیکستان معتدل بود. قرب رسمی دلار که بانک ملی معین میکند از قرب بازار تقریبا فرق نداشت و نیازمندان هم در دریافت دلار مشکل نمیکشیدند. البته این مسئله چون و چراهای زیاد دارد و حالا تلاش میکنیم از عبدالله شوروف همکار و شورای اقتصادی ما به آنها پاسخ بگیریم. عبدالله سلام. عجیب است که تا حال بانک ملی در بالا رفتن قرب دلار بیشتر نقطه های صرافی را گناهکار میکرد. این بار چی؟ شهلا عین زمان در تاجیکستان یگان نقطه صرافی کار نمی کند. از این رو دیگر آنها را در بالاروی و یا کمچین شدن دلار گناهکار کردن امکان ندارد. حالا همه گونه معامله با ارز خارجی تنها در داخل اداره بانک های رسمی در تاجیکستان صورت می گیرد. اما مشکل در آن است که یک هفته این جانب بانک های تجارتی به مشتریان دلار نمی فروشند. ظاهرا آنها حاضر نیستند به مشتریان به قرب معین کرده بانک ملی یعنی 8 سومن و 87 درم به مشتریان دلار فروشند. چون قرب دلار بنابر شاهدی کاربران شبکه‌های اجتماعی در بازار سیاه تا به 9 سومن و 15 درم میرسد. اما آیا کارشناسان چی میگویند؟ چه عامل‌ها باعث بالاروی قرب دلار و کمچینی آن شده است؟
سبب نخستین البته پایین رفتن قرب روبل روسیه است، چون یکی از سرچشمه‌های مهمی درآمد دلار به تاجیکستان روبل روسیه است. بانک‌های تاجیکستان با میلیون‌ها روبل که مهاجران می‌فرستند از بانک‌های روسیه دلار می‌خرند. چون قرب روبل پایان آمد، درآمد دلار هم کم می‌شود. همچنان عامل‌های دیگر نیز هستند، از جمله قاچاق دلار به خارجه. خب در این وضعیت مقامات تاجیک هم یگان چاره می‌بیند؟ بله شهلا، این چند لحظه پیش به ما خبر رسید که با سپارش ویژه دادستانی کل تاجیکستان یک کمیسیه ویژه عبارت از دادستان‌ها تأسیس داده شد که وضع بازار ارز را نظارت خواهند کرد. همچنان طور گفته می شود این گروه مخصوص موردهای قاچاق اسعار خارجی از جمله دلار را نظارت خواهد کرد. سپاس عبدالله. بیننده عزیز، تفصیلات بیشتر این موضوع را شما میتوانید در سامانه ما www.azadi.org پیدا کنید. مقامات کانادا میگویند راننده یک ماشین خرد بارکشی را دستگیر کردند که در شهر تورنتو 10 نفر را کشت و 15 تن دیگر را مجروح کرد. حادثه روز 23 اپریل رخ داد. راننده که سببهای عملکردش حالا معلوم نیست با ماشینش در راه پیاده‌گرد بیشتر از 1 کیلومتر حرکت کرد و سپس بازداشت شد. طاهر سفر گزارش می‌دهد. ساعت خوراک نصف روزی در تورنتو به ساعتی تلخ تبدیل شد. در این وقت یک راننده ماشین سفیدش را بر روی رهگذران راند. 10 نفر را کشت، 15 تن دیگر را مجروح کرد. راننده را بازداشت کردیم. درباره حادثه نصف روزی امروز بازپرسی شد. من همچنین به خویشاوندان قربانیان و آسیب دیدگان این حادثه فاجعه بار اظهار تسلیت میکنم. پلیس میگوید متهم الک میناسیون نام دارد و 25 ساله است. با گفته شاهدان ظاهرا راننده برقصدانه ماشین را بر روی رهگذران میراند و همین گونه بیشتر از 1 کیلومتر حرکت کرده است. یکی از این شاهدان استیو کورتسی میگوید زیر چرخ ماندن یک رهگذر را دید. ماشینش را به پیش راند و به راه پیاده‌گرد دیگری در نزدیکی بینای دیگر رفت و آدمان دیگر را زد و رفتن گرفت. حادثه در زمانی رخ داد که وزیران کشورهای عضو گروه هفتگانه از جمله امریکا، کانادا، بریتانیا 20 کیلومتر دورتر از جای حادثه در مرکز تورنتو ملاقات داشتند. منابع امنیتی امریکا گفتند فرضیه اصلی آنها تروریسم است. رو می‌ریم با موضوع دیگر جهانی. بعد تقریبا 2 هفته اعتراضهای گسترده در ارمنستان روز گذشته نخست وزیر این کشور سرژ سارکسیان کرسی را خالی کرد. مخالفان از آن ناراضی بودند که سارکسیان بعد 10 سال پرزیدنتی وظیفه رهبری حکومت را صاحب شد. روز یکشنبه 22 اپریل از 35 تا 100 هزار نفر به میدان جمهوری یریوان برآمدند که یکی از بزرگترین اعتراضها در تاریخ معاصر ارمنستان بود. ادامه موضوع از سجیده میرزا. بعد پخش خبری استعفای نخست وزیر سرژ سارکسیان، تظاهرگران ارمنستان را شادی و سرور فرا گرفت. مردم یکدیگر را به این پیروزی تبریک می‌کردند. نخست وزیر استعفایش را در 11مین روز تظاهرات مردمی اعلان کرد. سارکسیان روز گذشته در سامانه‌اش نوشت که او ناحق بود و گفت می‌توانست از شیوه‌های دیگری حل تظاهرات استفاده کند، اما این کار را نکرد. تظاهرگران سارکسیان را به غصب قدرت در ارمنستان متهم کردند و طلب داشتند که او عاجلاً از مقام استعفا دهد. سرژ سارکسیان بعد 12 ساله پرزیدنتی 1 هفته پیش در پارلمان نخست وزیر ارمنستان انتخاب شد. اعلان استعفای سارکسیان به دنبال از بازداشت رها شدن رهبر جناح مخالفین در پارلمان نیکول پاشینیان پخش شد. پاشینیان بعد رهایی از بازداشت به تظاهرگران پیوست. او روز 22 اپریل با سرژ سارکسیان ملاقات کرد و مسئله استعفای عاجل نخست وزیر را در میان گذاشت. سارکسیان ملاقات را ترک کرد. پاشینیان شام 23 اپریل در مراجعت به 10,000 مردم در میدان مرکزی یریوان گفت: انقلاب مخملین و آسایشته مردمی ما نباید خاتمه یابد، فقط به نیمش رسیدند و باید تا آخر بروند. و من امیدوارم همه شما به پیروزی نهایی می رسید. از این لحظه در جمهوری ارمنستان فضای آزادی، برادری، قانونمندی، برابری و وحدت ملی حکم فرما می شود. قبل از سخنرانی او در میدان مرکزی یریوان هزاران نفر استعفای نخست وزیر را با بلند کردن سیگنال ماشین ها و موسیقی تجلیل کردند.
бармегардем ба тоҷикистон. дар тоҷикистон феълан аз ҳама маоши баландтаринро кормандони бахши молиёт мегирифтанд ки ҳудуди $350 будааст. дар ин бора умури расмии имсола далолат мекунад ки дар он маоши ҳадди аққал дар кишвар ҳудуди $163 нишон дода шудааст. зимнан ин маблағ нисбат ба соли гузашта 19% бештар арзёбӣ мешавад. аммо чун солҳои пеш боз ҳам музди кори пасттарин насиби кишоварзон аст ки ҳамагӣ $60. ҳамкорони мо аз настаи шивремия воқеиятҳои рӯзгори деҳқони тоҷикро дар шароити деҳот таҳлил карданд. рафиқ раҳмонов аз онҳоест ки 1 гектар замин доранд. ӯ картошкаву пиёз, турбу помидор ва бодринг парвариш мекунад. ин деҳқон ҳосили заминашро ба бозор намебарорад, чунки барои таъмини оилаи бузургаш ба зур мерасад. 4 писару набираҳояш бо рафиқ раҳмонов якҷо зиндагӣ мекунанд. дигар маҳсулоти рӯзгорро рафиқ аз ҳисоби фурӯши 2-3 гове мехарад ки ҳар сол парвариш мекунад. помидор 3 бор шорба меши, кашкара 3 бор шорба меши. беҷорум мешам. Ина пиёз 5 бор додам. Ана 1000 шансим налик меши. Хай овод дусасим ов меши. иш қилиб ки фоидаи бадам намеорен, заларам намекашем. сабзбаҳор дар замини иҷора кор мекунад. сабзбаҳор мегӯяд тақрибан дар ҳама ҷо барояшон дастмузди баробар медиҳанд, каме бештар аз $2 дар як рӯз. ӯ зиндагии худу фарзандонашро аз ҳисоби пуле пеш мебарад ки шавҳараш аз муҳоҷират мефиристад. ба гуфтаи сабзбаҳор ҳарчанд музди ночиз мегирад, вале аз ин кораш даст кашиданӣ нест. як собунаи аз шакараи қандаи мераса ӯ ба пӯшоку либосида мераса. ягон собунаи қандаи шакара хай ягон чи ёрдам дар хонамон мешава, мардакуму кор менад намераса. хай мо иқаи меҷимем намераса ин пула ба чӣ мераса? рӯз то бегара меҷими 3-4 рӯз ҳаво киши 60 сум 70 сум 80 сум кор мени чӣ мешава? ӯ ялинча орден намешава. тақрибан 75% аҳолии тоҷикистон дар деҳот ба сар мебаранд. бисёре аз мардони қобили кор дар русия муҳоҷиранд, чунки бо кишоварзӣ оилаи худро таъмин кардан наметавонанд. дар заминҳо асосан занону кӯдакон ва пирон кор мекунанд. тибқи омори расмӣ онҳо моҳе ба ҳисоби миёна $60 маош мегиранд. мақомот ин маблағро барои сокинони деҳот кофӣ медонанд, чун ба гуфтаи онҳо аксари мардум дар ин баробар чорво ва боғҳои назди ҳавлегӣ доранд. таҳлилгарон ба ин ақида розӣ нестанд. чанд соли пеш вақте худи мо сабади истеъмолиро барои як нафар муайян кардем 470 сомонӣ ҳисоб шуд. аммо давлат онро 177 сомонӣ шумурд. ин фарқи калон дорад. набояд ба ин кор мақомдорон машғул шаванд, чунки онҳо қобили эътимод нестанд. худи ман умуман ба онҳо бовар надорам. Поэтому не надо, чтобы вот этим делом занимались только чиновники. Потому что чиновникам верить нельзя. таҳлилгарон мегӯянд беҳтар кардани шароити зиндагӣ дар деҳот чанд роҳ дорад. таҳияи барномаи махсуси давлатии қарзи бефоиз барои харидории нуриҳо, таъсиси маҷмӯъаҳои бузурги агротехникӣ ва ташкили ҷойҳои нави корӣ. ба назари онҳо маблағ барои ин корҳоро метавон аз ҳисоби тақсими дурусти молиёти давлат ба иҷро расонд. ва шаҳрдори душанбе ҳаракати микроавтобусҳо дар хатсайри 28 яке аз хатсайрҳои сермуштарӣ дар пойтахтро қатъ кард. якбора қатъ шудани ҳаракатҳои микроавтобусҳо дар ин хатсайр даҳҳо сокини пойтахтро сарсон намудааст. Қурбон Холов, як масъули ниҳоди танзимкунандаи бахши нақлиёт дар Душанбе ба Радиозодӣ гуфт, мин баъд микроавтобусҳо ҳаққи фаъолият дар хатсайри 28ро надоранд. бар ивази онҳо ҳудуди 30 автобусро сафарбар карданд. ин дар ҳолест ки қаблан дар ин хатсайр бештар аз 120 адад микроавтобус ё стариксо фаъолият мекарданд. бо қатъи фаъолияти ин хатсайр ҳамакнун ин ронандагон аз кори худ маҳрум шуданд. шаҳрдорӣ мегӯяд талош мекунад онҳоро дар дигар ҷой бо кор таъмин кунад. ва бо ҳамин хабар барномаи имрӯзро ба анҷом мерасонем ва барномаи моро фардо интизор бошед. гузориши ваъдагии моро мо фардо барои шумо тақдим хоҳем кард. то барномаи фардо худо нигаҳдор.